میم آندے، ول دال آندی ہے۔ اگر اللہ دے لفظ وچوں پہلا لفظ الف کٹ ݙیو، باقی للہ بچدے، معنی وی باقی ہے، لفظ وی باقی ہے۔ اگر للہ دے وچوں پہلی لام الڳ کر ݙیو، لفظ وی باقی ہے، معنی وی باقی ہے، لہ ما فی السماوات والارض۔ اگر ݙوجھی لام الڳ کر ݙیو، باقی ہو بچدے، اللہ لا الہ الا ہو، معنی وی باقی ہے، لفظ وی باقی ہے۔ آؤ، اللہ نے اپݨے محبوب کوں جیڑھا ناں عطا کیتے، او ہے محمد۔ محمد دے وچوں محمد دا معنی اے ہے جیندی ساری کائنات اچ تعریف ہووے، انسان وی اوندی تعریف کرن، چرند وی اوندی تعریف کرن، پرند وی اوندی تعریف کرن، جنات وی اوندی تعریف کرن، ملائکہ وی اوندی تعریف کرن، انسان سمیت خدا وی اوندی تعریف کرے۔ جئیں جئیں اوکوں ݙٹھے، انہیں وی تعریف کیتی ہے، جئیں نہیں ݙٹھا، انہیں وی اوندی تعریف کیتی ہے۔ محمد دا ناں اے ہے جیندی ساری کائنات تعریف کرے، جیندی سب توں زیادہ تعریف ہووے۔ اگر ہیں ناں دے وچوں پہلی میم کوں الڳ کر ݙیو، باقی حمد بچدے۔ حمد دا معنی وی تعریف، لفظ وی باقی ہے، معنی وی باقی ہے۔ اگر ہا کوں الڳ کر ݙیو، باقی لفظ مد بچدے۔ مد دا معنی ہے نیکی دی طرف راغب کرݨ والا، نیکی دی طرف چھکݨ والا۔ لفظ وی باقی ہے، معنی وی باقی ہے۔ اگر محمد وچوں ݙوجھی میم کوں الڳ کر ݙیو، باقی دال بچدے۔ الدال علی الخیر کفاعلہ، رہنمائی کرݨ والا، کہیں ڳالھ دی رہبری کرݨ والا وی نیکی دے وچ برابر دا شریک ہے۔ اللہ دے وچوں جتنا ناں الڳ کر ݙیو، لفظ وی باقی ہے، معنی وی باقی ہے۔ محمد دے ناں دے وچوں جتنی لفظ الڳ کر ݙیو، معنی وی باقی ہے، لفظ وی باقی ہے۔ میں عرض کیتے، محمد دا معنی اے ہے جیندی ساری کائنات تعریف کرن۔ جیں ویلے میں اللہ کوں ݙیہداں، اللہ میرے محبوب دے اکھیں دی تعریف کریندے۔ جیں ویلے میں اللہ دے قرآن اچ ݙیہداں، اللہ میرے محبوب دے زلفیں دی تعریف کریندے، اللہ میرے محبوب دے ہتھیں دی تعریف کریندے، اللہ میرے محبوب دے قدمیں دی تعریف کریندے۔ جیں ویلے میں فرشتیں دے ݙیہداں، فرشتے میرے محبوب دی تعریف دے اندر قصیدے پڑھدے پن۔ جیں ویلے میں آدم دی زبان کوں ݙیہداں، آدم دی زبان دے اتے نبی دے ترانے موجود ہن۔ جیں ویلے میں شیث دی زبان تے ݙیہداں، شیث دی زبان تے نبی دے ترانے موجود ہن۔ جیں ویلے میں ابراہیم دی زبان تے ݙیہداں، ابراہیم خانہ کعبہ تعمیر کریندے، خانہ کعبہ دی تعمیر توں بعد دعا منگدے، ربنا وابعث فیہم رسولا، اللہ میں اے گھر بݨائم، آبادی واسطے کہیں کوں بھیڄ ݙے۔ اللہ میں بیت اللہ بݨائم، آبادی واسطے محمد الرسول اللہ کوں بھیڄ ݙے۔ اللہ میں اے مدرسہ بݨائم، تدریس واسطے محمد الرسول اللہ کوں عطا کر۔ کعبۃ اللہ وی بݨ ڳئے۔ حضرت ابراہیم پہلے، اڄݨ نبی دنیا اچ ظہور پذیر نہ تھئے ہن، ابراہیم پہلے دعا کھڑا کریندے۔ عیسیٰ علیہ السلام دی زبان تے ݙیہداں، اڄݨ محبوب دنیا تے تشریف نہ گھن آئے ہن، حضرت عیسیٰ علیہ السلام آہدا کھڑے، مبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد۔ لوگو، میں تہاکوں ہک ایسے رسول دی بشارت ݙینداں جیندا ناں محمد و احمد ہوسے۔ میں جیڑھے وی نبی دی زبان تے ݙیہداں، میرے محبوب دا ترانہ موجود ہے۔ آؤ مسلمانو، مسلمانیں تاں تعریف کرݨی ہی کرݨی ہے میرے نبی دی۔ مسلمان تعریف نہ کرن، ٻیا کون کریسے؟ جیں ویلے کافریں وی میرے نبی دی سیرت کوں ݙٹھا، میرے نبی دی صورت کوں ݙٹھا، میرے نبی دے غلام صحابہ کوں ݙٹھا، میرے نبی دے اہل بیت کوں ݙٹھا، میرے نبی دے عادات کوں ݙٹھا، میرے نبی دے اقوال کوں ݙٹھا، میرے نبی دے افعال کوں ݙٹھا، کافر وی آکھݨ تے مجبور تھی ڳئے، وہی یونان کہلاتا تھا جو تہذیب کی دنیا، وہی روئے زمیں پر آج تھا تخریب کی دنیا۔ یہ تحقیق و تجسس کا جہاں تھا آج ویرانہ، افلاطوں کی خرد سقراط کی دانش تھی افسانہ۔ بر دنیا کی چاروں سمت اندھیرا ہی اندھیرا تھا، نشان نور گم تھا اور ظلمت کا بسیرا تھا، کہ دنیا کے افق پر سیلاب نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ حقیقت کی خبر دینے بشیر آیا، نذیر آیا، شہنشاہی نے جس کے پاؤں چومے وہ فقیر آیا۔ مبارک ہو زمانے کو کہ ختم المرسلین آیا، وہ صاحب رحم بن کر رحمت للعالمین آیا۔ اللہ نے میرے محبوب کوں ایسا مقام ݙتے، ایسا شان ݙتے۔ اللہ دا ذاتی ناں اللہ ہے، میرے نبی دا ذاتی ناں محمد ہے۔ محمد دا معنی اے ہے، جیندی ساری کائنات تعریف کرے، اپݨے وی تعریف کرن، بیگانے وی تعریف کرن۔ آدم عین پہلے تذکرہ نہ ہا، پہلے منگیا کہیں نہ ہا۔ نوح عین پہلے تذکرہ نہ ہا، نوح دی آمد دی دعا کہیں نہیں کیتی، کہیں نبی دی آمد واسطے کہیں دعا نہیں کیتی۔ اڄݨ میرے محبوب دنیا تے تشریف نہ گھن آئے ہن، ابراہیم نے دعا کیتی، اللہ نے محبوب نبی صلی اللہ علیہ وسلم کوں بھیجا۔ اللہ نے ہر چیز دا انتخاب خود کیتا، اللہ نے بھیجے، لیکن کیڑھی سرزمین دے اتے، کیڑھی جگہ دے اتے؟ عرب پوری دنیا دے اندر ݙو قسم دیاں جگہیں، ݙو قسم دیاں زمیناں موجود ہن۔ ہک کوں عرب اکھیندن، ہک کوں عجم اکھیندن۔ عرب دا معنی ہے فصیح و بلیغ۔ فصیح اور بلیغ اوکوں اکھیندن جیڑھا اپݨی ڳالھ کوں اچھے طریقے تے مجمع کوں سکھا چھوڑے، سمجھا چھوڑے، ݙسا چھوڑے۔ ہک دا ناں عرب ہا، ٻیا دا ناں عجم ہا۔ عجم اوکوں اکھیندن جیکوں ٻولݨ دا ڈھنگ تے سلیقہ تے طریقہ نہ آوے۔ عربی اوکوں گنگا اکھیندن، گنگے کوں عربی دے اندر عجمی اکھیندن۔ عرب تے عجم، اللہ نے اپݨے محبوب کوں عجم وچ نہیں بھیجا، عرب دے اندر بھیجے۔ میرا نبی وی فصیح و بلیغ، اللہ نے محبوب کوں جیڑھی زمین تے بھیجے، اوں زمین دا ناں وی فصیح و بلیغ۔ ول عرب دے اندر ڈھیر سارے قبائل آباد ہن۔ اللہ نے محبوب نبی کوں بھیجے بنو ہاشم دے اندر۔ بنو ہاشم دا معنی اے ہے، شوروے دے اندر روٹی کوں سٹ تے، بھگو تے، رلا ملا تے کھواوݨ والا مہمان نواز۔ نبی وی جیڑھا آندا پیا ہا، او وی مہمان نواز۔ بنو ہاشم قبیلہ وی او چݨے جیڑھا مہمان نواز۔ ول بنو ہاشم دے اندر ڈھیر سارے قبائل آباد ہن۔ انہیں قبائل وچوں ہک قبیلہ قریش سردار قبیلہ ہا۔ نبی وی سردار بݨ تے آندا پیا ہا۔ قبیلہ وی قریش سردار وچوں اللہ نے اپݨے نبی کوں بھیجے۔ ول قریشیں وچوں ڈھیر سارے انسان موجود ہن، ڈھیر سارے مرد موجود ہن۔ کہیں دا ناں عبد لات ہا، کہیں دا ناں عبد عزیٰ ہا، کہیں دا ناں عبد منات ہا، لیکن اللہ نے اپݨے نبی دا ابا بݨاوݨ واسطے اوں انسان دا انتخاب کیتے جیندا ناں عبداللہ ہے۔ عبداللہ دا معنی اے ہے اللہ دی بندگی والا، اللہ دی عبادت والا۔ نبی اللہ دی بندگی دا پیغام گھن تے آندے پئے ہن۔ اللہ نے نبی وی ہوندے گھر بھیجے جیندا ناں عبداللہ ہا۔ ول اللہ نے اماں بݨاوݨ واسطے، ڈھیر سارا عورتاں ہن، ڈھیر سارے قبیلے ہن، لیکن اللہ نے اماں بݨاوݨ واسطے وی اوں قبیلے دا انتخاب کیتے جیڑھے قبیلے کوں بنو سعد آکھیا ویندے۔ بنو سعد دا معنی اے ہے خوش نصیبیں والا، سعادت والا، کیونکہ نبی وی سعادت والا۔ اماں بݨاوݨ واسطے اللہ نے بنو سعد قبیلے دا انتخاب کیتے۔ بنو سعد دے اندر ڈھیر ساریاں عورتاں موجود ہن، لیکن اماں بݨاوݨ واسطے ہوں عورت دا انتخاب کیتے جیندا ناں آمنہ ہے۔ آمنہ دا معنی ہے امانت والی، نبی وی امانت والا، اماں وی امانت والی۔ جیں ویلے نبی پیدا تھین، پیدا تھیوݨ واسطے مہینے ڈھیر سارے ہن، لیکن اللہ نے ربیع الاول دا انتخاب کیتے۔ ربیع الاول دا معنی اے ہے پہلی بہار۔ بہار دے اندر ہر چیز خوش نظر آندی ہے، درخت ہوون، انسان ہوون، چرند ہوون، پرند ہوون، نبی وی بہار دا پیغام گھن تے آندے پئے ہن۔ ایں وجہ کنوں ربیع الاول دا انتخاب کیتے۔ ول ربیع الاول دے وچ وی سوار دا انتخاب کیتے۔ کیوں میرے نبی فرمائے، اللہ نے درخت کوں وی سوار والے ݙہاڑے پیدا کیتے، میں محمد کوں وی سوار والے ݙہاڑے پیدا کیتے۔ درخت انسان دے جسم دی غذا ہن، محبوب مٹھا مدنی انسان دے روح دی غذا ہن۔ اللہ ݙوہیں دی غذا دا سبب سوار والے ݙہاڑے بݨائے۔ ول اللہ نے نبی دے بھیڄݨ واسطے وقت دا انتخاب ہی او کیتے۔ اللہ ظہر کوں وی بھیڄ سڳدے ہن، ݙوپہریں کوں وی بھیڄ سڳدے ہن، عصر تے غروب دے وقت وی بھیڄ سڳدے ہن، لیکن ہوں ویلے دا انتخاب کیتے جینکوں اساں نور حضور دا ویلا آکھینوں، جینکوں اساں وݙا ویلا آکھینوں۔ نبی وی وݙا آندا پیا ہا، ویلا وی ہوندا انتخاب کیتے جیندا ناں وݙا ویلا ہے۔ جیں ویلے محبوب دنیا تے تشریف گھن آئن، دائیاں ڈھیر سارے ہن، لیکن ہوں دائی دا انتخاب کیتے جیندا ناں حلیمہ ہے۔ حلیمہ دا معنی حوصلے والی، نبی وی حلم والا، علم والا، حوصلے والا، اللہ دا نبی وی حلم والا۔ ہی وجہ کنوں اوں دائی دا انتخاب کیتے جیڑھی دائی دا ناں حلیمہ بمعنی حلم تے حوصلے والا ہی۔ ول دائی توں بعد اللہ تبارک و تعالیٰ نے ناں دا انتخاب کیتے۔ آدم وی ناں موجود ہا، موسیٰ وی موجود ہا، عیسیٰ وی موجود ہا، نبییں دے ناں وی موجود ہن، قریشیں دے ناں وی موجود ہن، لیکن اللہ نے اپݨے نبی دے ناں واسطے محمد ناں رکھے۔ محمد۔ محمد دے اندر ایسی برکت ہے، کوئی منݨ والا ہووے، نہ منݨ والا ہووے، جیں ویلے محمد ناں آکھیسے، تعریف خود بخود تھی ویسے۔ جیں ویلے ناں رکھیج ڳئے، ول لڑکپن ہے، شعور ہے، جوانی آئی ہے، شادی the time ہے، ول وی اللہ نے تنہا نہیں چھوڑیا۔ شادی۔